ۋاقىت سېتىۋېلىش. ئاپتورى: مەريەم قۇربان. بىرىنچى قىسىم. ئۇنىڭ بۇ دوختۇرخانىدا يېتىۋاتقىنىغا 3 ئايدىن ئاشتى. ئەھۋالى بارغانسېرى ئېغىرلىشىپ كېتىۋاتاتتى. بىر خىل تىنىقتا يېتىۋاتقىنىغىمۇ مانا 3 كۈن بولدى. دوختۇرلار ئۇنىڭ كېسىلىنىڭ ئەمدى ياخشىلانمايدىغانلىقىنى جەزملەشتۈرگەن ئىدى. شۇڭا ئۇنى بۈگۈن يالغۇز كارىۋاتلىق ئۆيگە يۆتكىدى. دوختۇر ئۇنى ئارام ئېلىشقا ئۈندەيدۇ. بىراق ئۇنىڭ باسقان يوللىرى، قىسمەتلىرى، خىسلەتلىرى ئۇنى قانداقمۇ ئۇخلاتسۇن؟ دەسلەپكى ۋاقىتلاردا ئۇ ئۆزىنىڭ ئۆمۈر بويى يىغقان دۇنياسىنىڭ مۇشۇنداق سۇدەك ئېقىپ كېتىۋاتقانلىقىغا چىدىمىدى. كېيىن ئۇ تەننىڭ ئازابلىرىغا بەرداشلىق بېرەلمەي، ئۇزاق مەزگىل داۋالىنىشقا ماقۇل بولدى. ئۇ ئەمدىلا 60 ياشقا كىرگەن ئىدى. ۋاقىتسىز بۇ كېسەل ئۇنىڭ قەدىرلىك شۇ تېنىنى، ئۆمۈر بويى يىغقان مال-دۇنياسىنى بىراقلا توزۇتۇپ كېتىۋاتاتتى. ئەپەندىم، سىز بالدۇرراق قىلىدىغان ئىشلىرىڭىزنى قىلىشىڭىز كېرەك. بىرەر يېقىن ئادىمىڭىزنى چاقىرىڭ، ئۇ بىزگە گۇۋاھلىق بېرىشى كېرەك. بىز سىزنى كىمگە تاپشۇرىمىز؟ ئېنىقكى، ئۇنىڭ بىر ئىككى كۈنلۈكلا ۋاقتى قالغان ئىدى. ئۇنىڭ يېنىدا ھازىر ھېچكىمى يوق. پەقەت ئازراق پۇل قويۇلغان چېكى قاپتۇ. ئۇ يۆتىلىپ كەتتى. يۆتەلنىڭ تەسىرىدىن خېلىغىچە ھاسىراپ كەتتى ۋە كىچىك بالىدەك بىر ئىڭراپ توختىدى. كۆزلىرىنى يوغان ئېچىشقا ئۇرۇنغان بولسىمۇ، ئاچالمىدى. خۇددى ئاسمان قەھرىدە لەيلەپ تۇرغاندەك بىر كېلىپ، بىر ئۈزۈلۈپ تۇرغان خىياللىرىنى داۋاملاشتۇرالماي ئازغىشىپ كېتىۋاتاتتى. كۆزلىرىگە ۋال-ۋۇل قىلىپ بىر نەرسىلەر كۆرۈنگەندەك قىلاتتى. بىراق ئۇنىڭ نېمە ئىكەنلىكىنى ئاڭقىرالمايۋاتاتتى. ئۇ يەنە تىرىشىپ، بار كۈچىنى ئىشقا سېلىپ، خىيالىنى داۋاملاشتۇرۇشقا ئۇرۇناتتى. كىمدىندۇر بىرسىدىن كۆزىنى ئاچۇرۇۋاتقان ئادەمدەك يان تەرەپكە قارىۋالدى ۋە كۆزلىرىنى يۇمدى. ئۇ چوڭ بىر سودىگەرنىڭ يالغۇز ئوغلى ئىدى. ھەشەمەتلىك داچىلىرىنىڭ چىراغلىرى كېچىدىكى يۇلتۇزلاردەك ھېلىمۇ ئۇنىڭ قەلبىدە تۇرۇپتۇ. قورساقلىق، غادىيىپ يۈرىدىغان، بار ئاۋازى بىلەن سۆزلەيدىغان دادىسىمۇ ئۇنىڭ يادىدا. ئىنچىكە سىزىلغان قاشلىرى ئارىسىدىكى ئورا كۆزلىرى پىلدىرلىتىپ، ھەممە نەرسىگە قادىلىپ قارايدىغان ياسانچۇق ئۆگەي ئانىسى ئۇنىڭ كۆزىگە كۆرۈنمەكتە. ئۇنىڭ ئۆز ئانىسى پەقەت پىلىلدىغان چىراغدەك، ئۇنىڭ خىيالىدا بىر يېنىپ، بىر خىرەلىشىپ قالىدۇ. پەقەت تاياقتىن قوغدىنىش ئۈچۈن سافانىڭ ئارقىسىغا مۆكۈۋالىدىغان بىر گەۋدە ئۇنىڭ خىيالىدا خۇددى چۈشلەردەك دائىم ئەگىشىپ، ئۇنىڭغا ھەمراھ بوپ يۈرىدۇ. ئۇ دائىم كۆزلىرىنى يۇمۇپ، شۇ كۆرۈنۈشنى ئەسلەيتتى. دادىسى دائىم ئانىسىنى شۇ سافانىڭ ئاستىدىن خۇددى بىر چۈجىنى يۇلۇپ ئالغاندەك ئالاتتى-دە، زۇكۇن تاياقنى بېشىدا تەڭلەپ تۇرۇپ، يوغان ئاۋازى بىلەن ۋارقىرايتتى. ئاندىن ئۇدۇل كەلگەن يېرىگە ئۇراتتى. ئۇنىڭ قورققىنىدىن كۆزلىرى چەكچىيىپ كېتەتتى. بىردە ئانىسىنىڭ، بىردە دادىسىنىڭ ئەتراپىدا پىرقىراپ يىغلايتتى. ئانا، ئانا دەپ ۋارقىراپ كېتەتتى. مۇنداق چاغلاردا ئۇنى دادىسى يەردىن يۇلۇپ ئالاتتى-دە، ئۈستۈنكى قەۋەتتىكى ياتىقىغا سولاپ قوياتتى. ئۇ ئىشىكلەرنى ئۇرۇپ باقتى. ئانا دەپ نالە قىلاتتى. بىراق بۇ ئىشلار داۋاملىشىۋەرگەچكە، كېيىنچە ئۆينىڭ بىر بۇلۇڭىدا تۈگۈلۈپ ئولتۇرۇپ ياكى يوتقىنىنى بېشىغا پۈركەپ يېتىۋېلىپ، بۇ ۋاراڭ-چۇرۇڭنى ئاڭلىماسلىققا تىرىشاتتى ۋە دادىسىدىن قورققىنىدىن ئۈنىنىمۇ چىقىرالماي ئۇخلاپ قالاتتى. ئانىسىدىن ئايرىلغان شۇ كۈنى ھېلىمۇ ئۇنىڭ ئېسىدە. تىل تاياق باشلاندى. دادىسى ئۇنى ياتاق ئۆيگە سولىۋەتتى. دادىسىنىڭ كانىيىدىن چىقىۋاتقاندەك توم ئاۋازى ئۈستۈنكى قەۋەتكە ئېنىق ئاڭلىنىپ تۇراتتى. يوقال دېگەندىكىن يوقالمامسەن؟ مېنىڭ ياشلىقىم سېنىڭ بىلەن بىكار ئۆتەمدۇ؟ ياق، مەن كېتەلمەيمەن. مەن سىزنى ۋە بالامنى ياخشى كۆرىمەن. ئەمسە نېمىشقا مېنىڭ ئىشلىرىمغا ئارىلىشىسەن؟ سىزنىڭ ئىشلىرىڭىزنى سۈرۈشتە قىلمايمەن. بىز ئاجراشمايلى، بولامدۇ؟ بالا دەيسەن. ئال دېسەم ئۇنىمايسەن. ئۇنى سەنسىزمۇ چوڭ قىلالايمەن مەن. ياق. ئۇ ئانىسىز قالسا بولمايدۇ. قىلغان سۆزلەرنى ئانىسىنىڭ يىغا ئاۋازى بېسىپ كەتكەچكە ئېنىق ئاڭلىيالمىغان ئىدى. پەقەت بىر ئاز جىمجىتلىقتىن كېيىن ئانىسىنىڭ ئۈستۈنكى قەۋەتكە چىقىۋاتقانلىقىنى پەملىدى. ئۇ ئېتىلگەن ئىشىكنى كۈچ بىلەن ئىتتىردى. بىراق ئانىسى يەنە پەلەمپەيدىن چۈشۈپ كەتتى. ئۇ ئېتىلىپ ئۆيدىن چىقتى. دادىسى ئاپىسىنى سۆرىگەندەك تالاغا ئېلىپ ماڭماقتا ئىدى. ئۇنىڭ ئانىسى كەينىگە بىر قارىدى. بىراق گەپ قىلمىدى. دادىسى ئانىسىنى ئىشىكتىن ئىتتىرىپ دېگۈدەك چىقىرىۋەتتى. ئۇ ئىشىككە قاراپ يۈگۈردى. بىراق دادىسى قوپاللىق بىلەن ئۇنى يەردىن يۇلۇپ ئالدى-دە، ئۇنىڭ يىغىسىغىمۇ پەرۋا قىلماي، چەكچەيگەن كۆزلىرىنى ئۇنىڭغا تىكىپ، ئۈستۈنكى قەۋەتتىكى ياتىقىغا سولىۋەتتى. شۇ يىللاردا ئۇ ئارانلا 5 ياشلاردا ئىدى. ئانىسى چىقىپ كەتكەندىن كېيىن، ھەر كۈنى ھەر ياڭزا كىيىنگەن ئاياللار بۇ ئۆيدە پەيدا بولۇپ تۇردى. كېيىن قاشلىرى ئىنچىكە، سېرىق چاچ، جۈدەڭگۈ بەللىرىگە دائىم بەلباغلارنى تاقاپ، مودېللاردەك مېڭىپ يۈرىدىغان بىر ئايال ئاخىرى دادىسىنى باشقا رەقىبلەردىن تارتىۋېلىپ، بۇ ئۆيگە خوجايىن بولدى. ئۇ ئۆگەي ئانىسى بىلەن ئۆيدە قالاتتى. ئۆگەي ئانىسى دادىسى كەتكەندىن كېيىن ئەينەك جازىسى ئالدىغا كېلەتتى-دە، بىر ھازاغىچە پەرداز قىلىشقا باشلايتتى. ئاندىن يا گۈزەللىك گىمناستىكىسى تاكى بەدەن ئۇۋۇلىتىش ئورۇنلىرىغا كېتەتتى. چۈشتە قايتىپ كېلەتتى-دە، ئازراق بىر نېمە يەۋالاتتى. ئاندىن ئۇنىڭ تېلېفونى جىرىڭلايتتى. شۇنداق قىلىپ، يا ئۇنىڭ دوستلىرى كېلەتتى، ياكى كىچىككىنە سومكىسىنى كۆتۈرگىنىچە سىرتقا چىقىپ كېتەتتى. دادىسى ئەتىگەندە چىقىپ كېتىپ، كەچتە بىراقلا قايتىپ كېلەتتى. دادىسى كېلىشى بىلەن ئەتىگەندىن بېرى ئۈنى چىقمىغان بۇ ئايالنىڭ ئاۋازى بېسىقمايتتى. دادىسىنىڭ كەيپى چاغ. ئۇلار نېمىلەر توغرىسىدىكىن قىزغىن پاراڭغا چۈشۈپ كېتەتتى. ئاۋازلىرىنى قويۇپ بېرىپ كۈلۈشەتتى. بالا بۇنداق ۋاقىتلاردا سافانىڭ ئەتراپىنى چۆگىلەپ، سافاغا كېلىپ ئولتۇرۇۋالاتتى. ئاندىن ئاستا سۈرۈلۈپ دادىسىنىڭ يېنىغا كېلىۋالاتتى-دە، كىچىك قوللىرى بىلەن دادىسىنىڭ يوتىسىنى سىلاشقا باشلايتتى. ھە، تامىقىڭنى يەپ بولدۇڭمۇ؟ كىرىپ ئۇخلا! دادىسى بوم ئاۋازدا ئۇنى ياتىقىغا قوغلىدى. كۈنلەرنىڭ ئۆتۈشى بىلەن ئۇ غەلۋە قىلمايدىغان بولۇپ قالغان ئىدى. ئەنە شۇ چاغلاردا جىمجىت ئولتۇرۇپ ئانىسىنى ئەسلەيتتى. ئانىسىنىڭ يالۋۇرۇشلىرى، تاياق زەردىسىدىن كۆكىرىگەن بەدەنلىرى، دادىسىنىڭ ئېسىلىپ كەتكەن گۆشلۈك يۈزلىرى ئۇنىڭ خىيالىنى چۇلغىۋالاتتى. چۈشلىرىدىمۇ بۇ ھالەت پات-پات تەكرارلىناتتى. ئانىسى دائىم ئۇنىڭغا قايرىلىپ قاراپ قويۇپلا كېتىپ قالاتتى. بەزىدە «ئانا، ئانا» دېگەن ئاۋاز بىلەن تەڭ چۆچۈپ ئويغىنىپ كېتەتتى ۋە بېشىدا دادىسىنى كۆرۈپ ئەندىكىپ كېتەتتى ھەم دەرھال بېشىنى يوتقاننىڭ ئىچىگە تىقىۋالاتتى. ئانىسىغا بېقىش ھەققىنى بېرىپ، ئانىسىغا بېرىۋەتسىڭىز بولمامدۇ بۇنى؟ ئالمىسا ئۇ. ۋوي، ئەمىسە. ئۇ ئەمدى ھەممىنى بىلدى. ئۇ بۇ دۇنياغا ئوشۇقچە كەپ قاپتۇ. ئانىسى نېمىشقا ئۆزىنى كۆرگىلى كەلمىگىنى شۇ ئىكەن-دە. شۇ كۈندىن كېيىن ئانىسى ھەققىدىكى ئارزۇلىرى كۆپۈككە ئايلاندى. بىر ھەپتە ئۆتكەندىن كېيىن، دادىسى ئۇنى ياتاقلىق بىر باغچىغا ئاپىرىپ بەردى. شۇنىڭدىن كېيىن ئۇنىڭ يالغۇزلۇق تۇرمۇشى باشلاندى. دادىسى ھەر شەنبىدە بىر كېلىپ، ئۇنى ئۆيىگە ئېلىپ كېتەتتى. ئۇ ئۆيگە كەلگەندە بولسا، ئۆگەي ئانىسىنىڭ پەرداز ئۈستىلىدىن ئايرىلماي ئولتۇرغان ھالىتىنى كۆرەتتى. ھە، تېزراق بولۇڭ، مېھمانلار بىزنى ساقلاپ قالدى. ئۆگەي ئانىسى كالپۇكىغا قىپقىزىل لەۋسۇرۇقنى سۈرتۈپ، ئېگىز پاشنىلىق ئايىغىنى كىيىپ، ئىشىك ئالدىدا تۇراتتى. ئۇلار كەتكەندىن كېيىن، ئۇ شۇ سافا ئۈستىدىلا يېتىپ، ھەشەمەتلىك چىراغلارغا قاراپ يېتىۋالاتتى. چىراغلاردىن چېچىلىۋاتقان بىردە قىزىل، بىردە ئاق رەڭدە يالتىرايدىغان نۇرلار ۋال-ۋۇل قىلىپ، ئۇنىڭ كۆزلىرىنى قاماشتۇراتتى. ئۇ شۇ چىراغلارغا قادالغان پېتى ئۇخلاپ قالاتتى. تۈن يېرىمدىن ھالقىغان چاغدا ئۇلار قايتىپ كېلەتتى. دادىسى قاتتىق مەست ھالەتتە ئۇنىڭ بېشىغا كېلەتتى-دە، ئۇنى سىلكىپ-سىلكىپ ئويغىتاتتى ۋە ئۈستۈنكى قەۋەتتىكى ياتىقىغا قوغلايتتى. ئۆگەي ئانىسى شۇ كرېسلو ئۈستىگە ئۆزىنى تاشلايتتى. دادىسى ئۇنى بىر نېمىلەرنى دەپ ئەركىلىتەتتى. ۋوي، ئەكەلمىسىڭىز بولمامدۇ بۇنى؟ يا بىر ئىش قىلالمىسا، ئورنىغا كىرىپمۇ ياتالمىسا؟ ھە، شۇنداق قىلساقمۇ بولغۇدەك، جېنىم. ئۇ باغچىدىكى بالىلار ئىچىدە ئەڭ رايىش بىر بالا ئىدى. ئىنتايىن ئاز گەپ قىلاتتى. بالىلار بىلەنمۇ ئويناپ كەتمەيتتى. بولۇپمۇ شەنبە، يەكشەنبە كۈنلىرى باغچىدا قالغان چاغلىرىدا ئۆزى يالغۇز، ھېچكىمگىمۇ گەپ قىلماي بىر بۇلۇڭدا تۇرۇۋالاتتى. كېيىن بالىلار ئويۇنغا چۈشكەندە، ياتاقتىن يالغۇز چىقىپ كېتەتتى-دە، باغچە بىناسىنى ئايلىنىپ ئوينايتتى. ياتاق بىناسىنىڭ ئارقىسىدىكى توپىلىق يەرگە كېلىپ ئولتۇراتتى. يەرگە ئانىسىنىڭ سىيماسىنى سىزاتتى. ئاندىن ئەتراپتىكى توپىلارنى ئوچۇملاپ ئېلىپ، ئۈستىگە چېچىۋېتەتتى. يەنە سىزاتتى. يەنە كىچىك قوللىرىدا ئوچۇملاپ ئالغان توپىلارنى چاچاتتى. تاكى ئانىسىنىڭ سىيماسى ئۆچۈپ كەتكۈچە چاچاتتى. ئاندىن ئاستا مېڭىپ ياتىقىغا كىرىپ كېتەتتى. كېيىن ئۇنىڭ كۆزلىرى ئۇيقۇغا كېتەتتى. يەنىلا سافانىڭ ئارقىسىدىن چىقىۋاتقان ئانىسىنى چۈشەپ چىقاتتى. كېيىن بۇ ئەسلىمىلەر ئۇنىڭ قەلبىدىن سۇسلاشقا باشلىدى. ئارىدىن 2 يىل ئۆتۈپ كەتتى. ئۇ ئەمدى مەكتەپكە ئوقۇشقا كىردى. بۇ مەكتەپمۇ ياتاقلىق مەكتەپ ئىدى. مەكتەپكە كىرگەندىن كېيىن ئۇنىڭ ئۆيگە قايتىدىغان ۋاقىتلىرى تېخىمۇ ئازلاپ كەتتى. باشلانغۇچ مەكتەپنى پۈتتۈرۈپ، ئوتتۇرا مەكتەپكە يۆتكەلگەن كۈنى ئۇ ئۆيگە ئاخىرقى قېتىم باردى. ئۇ ئۆيگە كىرىپلا ھەيران قالدى. ئۆينىڭ بۇرۇنقى ھەشەمەتلىك ھالىتى قالماپتۇ. ئۆگەي ئانىسىمۇ كۆرۈنمەيتتى. دادا، ئۆگەي ئانام قېنى؟ كەتتى. نېمىشقا؟ ھە، ئايال دېگەن شۇنداق، بىلمەيسەن. ئۇ پۇلغا تۇرىدۇ. ئۇنىڭ ئەمدى بۇ ئۆيدە تۇرغۇسى كەلمەپتۇ. دادا، پۇل بەك مۇھىمما؟ شۇنداق، پۇل بەك مۇھىم. ئۇ سېنىڭ جېنىڭغا ئوخشايدۇ. شۇ كۈنى ئۇ دادىسى بىلەن بىللە قوندى. تاڭ ئاتقاندا دادىسى ئۆينىڭ ھەممە يېرىگە ياندۇرۇپ، بۇلغىنىپ يېتىپتۇ. ئۇ سەسكىنىپ كەتتى. بىر ھازا ئۆي تاسلىدى. بىراق دادىسى ئويغانمىدى. ئۇ توڭلاتقۇدىن ئازراق بىر نەرسە ئېلىپ يېگەندىن كېيىن دادىسىنى ئويغاتتى. دادا، دادا، كېتىدىغان ۋاقتىم بولدى. كېتىۋەر. ئۇ دادىسىنى ئويغانسۇن دەپ خېلى ئۇزاق قاراپ ئولتۇردى. بىراق دادىسى ئورنىدىن تۇرمىدى. ئۇ ئامالسىز نەرسە-كېرەكلىرىنى يىغىشتۇرۇپ، ئۆزى مەكتەپكە كەتتى.